استاد ڳجهارت هئي ليلان مجني مان. ڳجهارت پئي چيو، ٻن شهرن جي وچ ۾ نرنا پيدا ٿيو، جيڪو مرض ماڻهو کي ماري، سو نرنا مال جو ڪيو. سائين ٻه شهر هڪڙو مڪو ٻيو مصر ۽ نرنا اٿو مجنون، مرض اٿو زهر، مال جو اٿو ڍؤ. الائي مال ڍؤ ڪيو بيٺو آهي، ڍڳو آهي ڪهڙو. چي ٻن شهرن جي وچ ۾ نرنا نرنا ٻن شهرن جي وچ ۾ نرنا پيدا ٿيو، جيڪو مرض ماڻهو کي ماري، سو نرنا مال جو ڪيو. چي مڪي مصر جي وچ ۾ مجنون پيدا ٿيو، جيڪو زهر ماڻهو کي ماري، مجني پي ڍؤ ڪيو. سائين قاضي سائين ديڳ چڙهائي نه زهر جي. چي جيڪو به ليلان جو عاشق آهي، اچي پنهنجو پيالو ڀري پيئي. سڍڙي عاشق ڀڄي ويا، مجني پوري ديڳ پي ڇڏي.